ملامت ٿيڻ جو هن ترميم کان پوء ته يقيني طور ته اهڙي اميونٽي ته اسان ڪٿي به دنيا ۾ جمهوريت ۾ ڪونه ڏٺي آهي. ها صدرن کي اميونٽي هوندي آهي، وزير اعظم کي به ڪنهن ملڪ ۾ اميونٽي هوندي آهي، اوستائين هوندي آهي جيستائين توهان آفيس ۾ آهيو. توهان کي لائيف لانگ اميونٽي جو مان سمجهان ٿو ته اهو ته اسلام جي به خلاف آ ۽ اهو جيڪو آ ڪنهن کي خليفن کي به اهڙي لائيف لانگ اميونٽي ڪانهي، ڪنهن بادشاهه کي به لهڻ کان پوء اميونٽي اسان منهنجي نظر ۾ ڪونه گذري آ. بادشاهه به لهندا آهن ته انهن کي به فيس ڪرڻو پوندو آ عدالتن کي. جيڪو ڪجهه پويان ٿيو اهو به معاف، جيڪو هاڻي ڪن اهو به معاف، اڳتي جيڪو ڪن اهو به معاف، معنيٰ هر شيء معاف. ججن جي استعيفائن کي ڪيئن ٿا ڏسو؟ ٻه سينيئر جج جيڪي آهن اطهر من الله ۽ جسٽس منصور علي شاهه ريزائن ڪئي آهي ستاويهين ترميم جي منظور ٿيڻ کان پوء اوهان ڪيئن ٿا ڏسو؟ مان سمجهان ٿو ته ڪجهه اڃا جيڪي آهن جج اهي اصول وارا آهن ۽ اهو ڏسن ٿا ته جڏهن اسان هتي ويٺا آهيون ۽ اسان انصاف ڪونه ڪري سگهنداسين ته ان کان بهتر اسان رزائن ڪري نڪري وڃون ته مان انهن کي سلام ٿو پيش ڪيان جيڪي پنهنجي ضمير جي حساب سان جيڪي آهن اهي پنهنجو فيصلو ٿا ڪن ۽ واقعي جوڊيشري ڇويهين ترميم کان پوء ڪافي انڊر پريشر رهي اهو انصاف مهيا ڪونه پئي ڪري سگهي پر ستاويهين ترميم کان پوء ته جج بلڪل ئي مان سمجهان ٿو ته انصاف ڏئي ڪونه سگهندا، وڪيل انصاف.